برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجت ابن الحسن عسکری علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، رب صل علی محمد وآل محمد، وعجل فرج قائم آل محمد۔ اکھاں بند، صلوات بلند، سارے رل کے۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، جیڑھے حاضر ہو بلند صلوات پڑھو سارے۔ صلی علی محمد وآل محمد۔ چھیواں لال ولایت دا فرمیندے، جیڑھا بندہ ساݙی آل تے خوش ہو کے درود بھیجے، مولا فرمیندن ول ہوں بندے دے رزق اچ کݙاں کمی نہیں ہوندی۔ بلند صلوات سارے رل کے تلاوت۔ سارے عزاداراں دی زندگی دراز ہووے۔ مالک تساں عزاداراں دے نیک حاجات قبول فرماون۔ مولا تہاکوں اور میکوں او تئیں موت نہ ݙیون جب تک 14 دے زوار نہ ہووں۔ مولا بانیان مجلس دی عزت، مال، جان، رزق، اولاد دی حفاظت فرماون۔ وقت زیادہ ہے کوئی نہ، فقط حاضری۔ ہر اکھ نہیں روندی انہاں غریباں دی غربت سݨ کے۔ حیا والی اکھ روندی ہے، بے حیا کوں کیا پتہ علی دیاں دھیاں کیویں رلدیاں رہیاں۔ جیڑھے حاضر ہو، سارے مکاݨے شامل ہووے۔ کیا پتہ کہیں دے پاسے نال سجاد رت ٻیٹھے روندے ہون۔ کیا پتہ بیبیاں وچ شام آلی سیݨ آئی ٻیٹھی ہووے۔ بھٹہ صاحب، علی بادشاہ دی دھی دے، مخدرہ عصمت سیݨ بی بی دے، چند سفر ہن گھر توں ٻاہر، جیندی توجہ ہوندی ہائے نکل ویسی۔ شاہ صاحب دعا فرمائے، چند سفر علی بادشاہ دی دھی دے گھر توں ٻاہر۔ ڄام پور آلیو، پہلا سفر مدینے توں کوفے، جݙاں بی بی بابے کوں ملݨ ڳئی۔ مجمع وسیع ہے، کافی ٻیٹھے ہو، اگر لفظ سمجھ آیا ساریاں دی ہائے نکل ویسی، میݙی عبادت مکمل ہو ویسی۔ پہلا سفر مدینے توں کوفے، جݙاں بی بی بابے کوں ملݨ ڳئی۔ رووݨ آلیو، جݙاں مدینے توں کوفے آئی تے بابا مارا ڳئے۔ ہائے کرائے سارے شامل ہووے مکاݨ اچ۔ جݙاں بابے کوں ملݨ آئی سفر کر کے تے بابا مارا ڳئے۔ ݙوجھا سفر مدینے توں کربلا تے وت شام بھراواں دے نال۔ جݙاں ݙوجھی دفعہ گھر توں ٻاہر آئی، بھراواں دے نال ڳئی تے کربلا بھرا مارے ڳئے۔ کوئی رووے نہ رووے اوندی مرضی، جیندے دل اچ قبر حسین ہے اوندی ہائے نکل ویسی۔ ول بھرا مرا کے شام دی قید نبھا کے وطن ول آئی۔ اور اڳلا سفر تے آخری سفر میݙی سیݨ دا مدینے توں وت شام۔ آخری سفر مدینے توں وت شام۔ جیڑھے حاضر ہو ہائے کرائے، جݙاں آخری واری ڳئی ہے ول آپ نہیں ولی۔ واہ واہ، واہ واہ، ساریاں دی ہائے نکل ڳئی ہے، عبادت ہو ڳئی ہے۔ بس مولا راضی ہوون، جیڑھی پردے اچ آئی ٻیٹھی ہے، تیکوں تے میکوں دعا کر ونڄے۔ بس چند منٹاں دی بقایا مجلس۔ شام دے ٻاہروں آ کھڑی میݙی سیݨ، تے بی بی ٻہوں رنی ہے۔ تے رو کے آہدی، اماں فضہ، جݙاں اساں پہلی واری آئے ہاسے، اماں تیکوں یاد ہے جیڑھا سامݨے باغ ہے؟ اماں ہیں باغ دے وچ ہک درخت ہے۔ اماں تیکوں یاد ہے اوں درخت دے نال میݙے بھرا دی سر آلی سانگ کھڑائی ہانے؟ فرمایا، ہا میکوں یاد ہے۔ اماں ونڄ ݙیکھ او درخت موجود ہے یا کوئے نہ۔ سیݨ فضہ درخت آلے پاسے آئی تے بی بی the نظر پئی، درخت دے وچوں تازہ خون پیا وہندا ہا۔ واہ واہ، واہ واہ، آخری بندے تئیں ہائے کرے بابا، ہائے کرے وی رمضان ہے۔ اے او مہینہ ہے جیڑھے مہینے علی دی دھی یتیم تھئی۔ مجلساں روز ہن، مگر اے ݙینہہ سال بعد ہوسی۔ زندگی دا پتہ کوئی نہیں، اڳلے سال مجلس تے او ہوسی جیڑھا ہوسی۔ مشکل دعاواں دل اچ رکھائے، میں ہک ویݨ سݨا ونڄاں۔ فضہ ݙٹھا ہے، درخت دے وچوں تازہ خون تے سفید رنگ دے پکھی ہن، جیڑھے اپݨے پر مس کریندن تے حسین دا ناں چا کے شاہ صاحب زمین تے ڈھاندن تے مر ویندن۔ فضہ روندی ہوئی علی دی دھی دے کول آئی ہے۔ علی دی دھی ݙٹھے بی بی فضہ روندی کھڑی ہئی۔ میݙی سیݨ آہدی، اماں فضہ روندی کیوں ہیویں؟ جیڑھے عزادار ٻیٹھے ہو، ہائے نکل ویسی۔ اماں روندی کیوں ہیویں؟ فضہ آہدی ہے، کیویں نہ روواں، بھرا دا زندہ معجزہ ݙیکھ، درخت وی تیݙے حسین کوں خون پیا روندا ہے۔ بسم اللہ بابا، بسم اللہ۔ بھلا ہووے جنہاں ہائے کیتی ہے۔ درخت وی تیݙے بھرا کوں رت پیا روندا ہے، خون پیا روندا ہے، تے پکھی ہن جیڑھے اپݨے پر مس کریندن تے او زمین تے ڈھہہ ویندن۔ رووݨ آلے او بزرگ پڑھدے ہن، علی دی دھی، علی بادشاہ دی علی دھی، مخدرہ عصمت سیݨ، درخت آلے پاسے ایویں آئی ہے جیویں جھک توں پاݨی آندے۔ تے بی بی نے درخت کوں ہاں دے نال لایا۔ پہلا ویݨ اے، سارے شامل ہوئے آخری بندے تئیں۔ علی دی دھی نے درخت کوں ہاں نال لایا۔ شاہ صاحب دعا فرمائے تے میݙی سیݨ بڑا ݙکھا ویݨ کیتا ہے۔ درخت کوں ہاں نال لئی کھڑی ہے، کربلا دو منہ کر کے پئی آہدی ہے، حسین بھرا، پکھی مردے ویندن، زینب چوکھا جیوݨا ہے۔ زینب چوکھا جیوݨا ہے۔ ڄام پور آلیو، لفظ حسین بھیݨ دے منہ اچوں نکلا۔ ہݨ اشارہ سمجھائے تے ہائے کرائے، بھرا دی الفت اچ ایہو جہیں مکاݨ ملی، ہتھ چھٹ ڳئے۔ واہ واہ، بسم اللہ بابا، خیرات مل ڳئی، ہک ویݨ سݨو۔ ایہو جہیں مکاݨ ملی، ایہو جہیں، بھائی جان دعا کرائے، ایہو جہیں مکاݨ ملی، ہتھ چھٹ ڳئے۔ فضہ آہدی ہے، سجاد جلدی آ، 3 منٹاں دی بقایا مجلس، جلدی آ، جہان دے مالک دی دھی مر ڳئی ہے۔ رت رووݨ والے امام، امام سجاد علیہ السلام ایویں آئے جیویں جھک توں پاݨی، آپ ٻہہ ڳئن مٹی تے۔ میݙے امام آپ ٻہہ ڳئن مٹی تے، ماء دا سر اپݨی جھولی اچ پایا۔ بزرگ ذاکر پڑھدے ہن، سجاد رت روندے ٻیٹھے ہن تے رو رو کے ٻیٹھے آہدن، وطن تے مریں ہا، بھرا جیندے ہوونی ہا، جنت البقیع اچ ماء دے نال ونڄ سمیں ہا۔ آخری بندے تئیں جیڑھے غازی دے مرید ہو، ساریاں دی ہائے نکل ویسی۔ سجاد رت رو کے آہدن، میکوں ایہو ارمان ہے، عباس دی بھیݨ تے جنگل۔ عباس دی بھیݨ تے جنگل اچ مر ڳئی۔ نوری قنات لڳی، غسل ݙیوݨ آلی سیداں دی پاک دائی فضہ، پاݨی ݙیوݨ آلے سجاد تے باقر۔ آخری بندے تئیں میݙا سوال ہے، میت کوں غسل ݙیو، کتنا وقت لڳدا ہے؟ گھنٹہ، 2 گھنٹے؟ میکوں ذکر دی قسم ہے، بزرگ پڑھدے ہن، صبح ویلے شروع تھئے تے شام ہو ڳئی ہے۔ رنی ہے فضہ، بی بی آہدی ہے، سجاد امام ہے، مسئلہ پچھدی آں۔ اماں کیڑھا مسئلہ؟ بی بی آہدی ہے، میت دی کوئی جا خشک رہ ونڄے، غسل مل ویندا ہے؟ سید آہدے، نہیں ݙاݙی، پاݨی ضرور پاوݨا پوندا ہے۔ بی بی آہدی ہے، اکبر دی ماء دے منہ تے پاݨی پیندی آں، بھراواں موئی دا میت کمبدا ہے۔ ہولے ہولے ویݨ آندا ہے، فضہ میݙے منہ تے نہ پا، تسے بھرا دی بھیݨ آں۔ واہ واہ، واہ واہ، بسم اللہ بابا۔ میݙے منہ تے نہ پا، میݙا اکبر تسا مارا، میݙا غازی تسا مارا، میݙا بھرا تسا مارا۔ میݙے منہ تے نہ پا، میݙے پتر تسے مارے ڳئے، میں تسے پتراں دی تسی ماں ہاں۔ رووݨ آلے اوکھے سوکھے غسل مکمل، غسل دے بعد کیڑھی شے دی لوڑ ہوندی ہے؟ آخری بندے تئیں میݙا سوال ہے، کفن دی لوڑ ہوندی ہے؟ میکوں ذکر دی قسم ہے، بزرگ پڑھدے ہن، ہک واری نہیں، ݙو واری نہیں، پنج واری فضہ کفن منگیا ہے۔ جیڑھے ویلے کفن منگدی آئی، سجاد دی رت ودھدی آئی۔ سید آہدے، کتھوں ݙیواں، میکوں شام کھا ڳئی ہے۔ کتھوں ݙیواں، میکوں بازار کھا ڳئے۔ آخری ویݨ، میکوں دربار مکا ڳئے۔ بزرگ ذاکر پڑھدے ہن، کافی دیر سجاد رت روندا رہے، امام خون روندے رہے، ماء دا میت سامݨے آ۔ ول امام کوں کوئی خیال آئے، بزرگ پڑھدے ہن، امام اپݨی عبا لہائی اے، عبا لہائی اے، راہواں دی دھول چھݨ کے آہدے، اماں فضہ اے ݙسا، بݨ پوسی کفن؟ واہ واہ، واہ واہ، شامل ہوئے بابا۔ سید آہدے ایہو ارمان اے، تیکوں کفن ہی نہ ݙے سڳیا۔ سید آہدے ایہو ارمان اے، اڄ اکبر ہووے ہا۔ اماں جیڑھے برقعے لٹیندن، او کفن نہیں ݙیندے۔ آخری ویݨ آخری بندے تے شامل ہوئے، غسل مکمل، کفن مکمل، جنازہ تیار۔ بھرا مجمع، ہݨ تہاݙے توں پچھداں، میت کیڑھی شے تے رکھیندے؟ میت چارپائی تے رکھیندے؟ منبر تے میݙا ہتھ اے۔ شام دا جنگل ہا، شام دا ویلا ہا، سجاد رت کھڑا روندا ہا۔ رووݨ آلیو، چارپائی تاں ہئی کوئی نہ۔ بزرگ پڑھدے ہن، امام سجاد باقر دا ہتھ پکڑا، جنگل آلے پاسے ٹر پئے۔ ذکر دی قسم اے، جنگل دے وچوں چار لکڑیاں کٹھیاں کیتیاں۔ جہان دے مالک دی دھی دا میت چار لکڑیاں تے رکھئے۔ کربلا دو منہ کر کے آہدے، بابا آویں ہا، شام کھا ڳئی اے۔ ایݙوں سجاد سݙ مارے، غریب دی قبر ہلی اے۔ اکبر دا سینہ چم کے آہدن، اٹھی چھوڑ مزار، ہݨ شام ڄلوں، میݙے نانے دی تصویر۔ سید آہدے ماں مر ڳئی اے۔ الا لعنۃ اللہ۔